او جیڑھا علی دی ولا دا منکر ہے، تخم حرام دا ہے۔ لیکن توں ہی سوچ، علی دی ولا ہی ہووے تے کہیں دی ککڑ ہی چوری کریں تاں وت علی معاف کائنا کریسی، کائنا کریسی، کائنا کریسی۔ نہ نماز، نہ، گھبرا تاں نہیں وے، توجہ کرا، توجہ کرا۔ توں ٻاہر، ٻاہر، رحیم بادشاہ ٻاہر، ویندی تاں 5 منٹ جلدی، جلدی کر۔ ݙو ٻڈھڑے تہاݙی ڳچی پئے ودے آہدے، ہک ڈھکو تے میں۔ اللہ اوندی مغفرت کرے تے میں ٹرݨ والا۔ ڈھکو آہدا گھاگھری تے میں اوں ویلے دے ذاکر ہیں جݙاں نوجوان ابے کوں ابا سݙیندے ہن یا بابا، تے اڄ کل پئے سݙیندے پاپا۔ او آہدا پاپا او ہے جیڑھا چاہ اچ ٻوڑ تے کھویندے۔ تساں کائن پئے کھاندے؟ وے ٻارہواں آوے، آوے، ٻارہواں آوے۔ یقیناً آوے۔ جیڑھا ولا علی دا منکر ہے، او تخم حرام دا ہے۔ اوئے ساری زندگی حسین دی مداح خوانی کیتی ہے۔ میں بدمعاشیں نال ہی لڑدا ریہاں تے خشک مولویں نال ہی لڑدا ریہاں۔ ہک خشک مولوی پیا آکھے محمد یار شاہ کوں، خواجہ، جو تساں جو آہدے ہو علی ید اللہ ہے، علی دی اے خصوصیت نہیں۔ تہاݙا ہتھ ہی اللہ دا ہتھ ہے، میݙا ہتھ ہی اللہ دا ہتھ ہے، فلانے دا ہتھ ہی اللہ دا ہتھ ہے۔ مولوی صاحب آکھیا، جاہل دا پترا، کائنات اچ ݙاچیاں ساریاں میݙے اللہ دیاں ہن، لیکن قرآن اچ ناقۃ اللہ صالح دی ݙاچی کوں آکھیا ڳئے۔ فرمایا، جاہل دا پترا، تیݙا ہتھ شیطان دا ہتھ ہے، علی دا ہتھ رحمان دا ہتھ ہے۔ یار۔ تے انہاں نال ہی لڑدا ریہاں، بے شک میری ذاکر دے خلاف کوئی فتویٰ ݙے ݙیوے۔ ہݨ ساݙے آخری مجلساں اچ جیڑھے آہدن نماز دی کوئی ضرورت کوئی نہیں۔ میکوں یاد ہے ہیں آستانے تے، خدا مغفرت کرے سید احمد شاہ دی، ہک عاشق حسین شاہ دا جلسہ، صابر حسین، ہک غیور دے والد ہک بند پڑھیا ݙاہویں دی صبح دا، کہ شاہ فرمایا علی اکبر ٻچڑا ذرا ارے آ پتر جوان ہے۔ رات ݙاہویں دی ڈھل پئی، اکبر اٹھی ݙے ٻچڑا۔ اللہ واسطے میں تہاݙی قوم دا خادم ہاں، ذرا توجہ کریں نیاز حسین۔ میں حسین واسطے تیں کنے پچھدا جیڑھے سید ٻیٹھے ہو۔ ݙاہویں دی صبح اکبر جو اذان ݙتی ہے، نماز پڑھی ہے جے کائنا؟ جے اکبر دی اذان یاد ہی تے نماز ہی پڑھݨی پوسی۔ نماز پڑھݨی پوسی، میں فتویٰ ݙیندا پیاں۔ اگر عزاداری کرݨی ہوئے تے نماز پڑھݨی پوسی۔ اوکھی تھی تے 11ویں دی رات علی دے دھیئیں نماز پڑھیے، اوکھی تھی تے اوکھی تھی۔ تے او ڳالھ سمجھ نہیں پئی آندی یار، میں نماز دی ڳالھ پیا کرنا۔ اے خواجہ اللہ حیاتی کرے، پیر ذوالفقار شاہ تیݙی اللہ حیاتی کرے۔ میری منفرد ذاکری ہے۔ میرا نہیں عقیدہ جو 11ویں دی رات علی دے دھیئیں کھاݨے کھادے ہوون۔ میں اللہ واسطے تیرے کول پچھدا ہوں، میں نہ تھکا تاں ٻیٹھی، جس بھیݨ دا ہک بھرا مر ونڄے، اوکوں کھاݨے یاد ہوندن؟ او توں اللہ واسطے ݙس، جیندے نو بھرا کٹھے پئے ہن۔ صدقے، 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 جتھاں جا مل جاوے، بہݨ دی کوشش کرو۔ جیندے نو بھرا کٹھے پئے ہن۔ علماء دی نگری ہے، پچھ گھنا ہے۔ اے رووݨ والے آندے پن۔ میری جرات نہیں، میں انہیں کوں جھݨکاں، متاں حسین دی ماں ناراض تھیوے۔ جس بھیݨ دا ہک بھرا مر ونڄے، ہونکوں کھاݨے یاد ہوندن، اوئے توں اچا ݙس اللہ واسطے۔ تے جیندے نو بھرا سیدزادہ کٹھے پئن، کٹھے کیویں پئن؟ کالأضاحي علي المنیٰ، جیویں منیٰ تے قربانی دے دنبے کٹھے پئے ہوندن۔ کتھائیں اکبر دی لاش آ ڳئی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او ناصر، بسم اللہ۔ آ ڳئے نا، ٹھیک ہے۔ میں تیرا نوکر، نوکر۔ بس میں ختم پیا کروں۔ اللہ دی حیاتی کرے، انہیں دا دور ہے۔ لیاقت، اللہ حیاتی کرے، بشری تقاضا ہے۔ او جوانی ماݨے جو میری قوم دے جوان ہݨ تھک ڳئے۔ جو پہلی محرم کنے، توں نہ ݙیکھ کہیں دی طرف، توں میری طرف توجہ کر، میں ہݨ ختم کرنا۔ پہلی محرم کنے سارے ذاکریں مجلساں بݨیاں۔ ماتمیں جلوسیں اچ ڳن، نمازاں پڑھن، مستوراں نال رہ کے روندے رہ ڳن۔ بشری تقاضا ہے، شیعہ توں تھک ڳئی، لیکن میکوں اکبر دی سوہݨی جوانی دی قسم ہے۔ لیاقت آباد، میں کہیں تاریخ اچ نہیں پڑھیا جو پہلی محرم کنے لا کے 16 ربیع الاول تک علی دیاں دھیاں رات کوں ستیاں ہوون یا ݙینہہ کوں ستیاں ہوون۔ او تھی ٻاہر، توں ٻاہر۔ سبحان اللہ۔ پہلی محرم کنے لا کے، شکل بݨا پیا بابا، 16 ربیع الاول تک علی دیاں دھیاں رات کوں ستیاں ہوون یا ݙینہہ کوں ستیاں ہوون۔ وت روندے جو ہو یا ذاکر ذاکری کرن۔ نہ کوئی ذاکر احسان سمجھ کے ذاکری کرے خواجہ، نہ عزادار احسان سمجھ کے عزاداری کرے۔ جو حسین دی ماں بڑی لڄپال ہے، اے مخدومہ کہیں دا ادھار نہیں رکھیندی۔ اے توضیح عزائے چ واقعہ جوان مانے کہ ہک عورت دا نوجوان پتر مر ڳیا، روزانہ پتر دی قبر تے رووے ہا روزانہ۔ ہک ݙینہہ پتر دی قبر تے رووݨ پئی ویندی ہے تے رستے وچ مجلس پئی ہوندی مظلوم کربلا دی۔ خواجہ اللہ حیاتی کرو، عزادارو۔ آکھے تاں اڄ میں پتر کوں نویں روندی، اڄ ہی غریب کوں روندی ہاں۔ تیݙی جوانی محفوظ ہووے، صدقہ اکبر دی جوانی دا، جیندے متعلق بھٹی ذاکر آہدا جو حسین دے پتر کوں بے موسمی موت آئی ہے۔ سارا ݙینہہ مجلس سݨدی رہی ہے۔ آ بھئی آ شاباش، اکٹھا کرو انہیں کوں۔ سارا ݙینہہ مجلس سݨدی رہی ہے، سݨدی رہی ہے۔ جیلے مجلس ختم تھئی ہے نا، وقت کھڑا، سوچیس چلو پتر دی قبر تے میں فاتحہ پڑھی ونڄاں۔ عورت آہدی میں جو پتر دی قبر تے آئی ہاں، میں کیا ݙٹھے، سیاہ برقعے آلی ہک سئیݨ ہے جیندا پاسے تے ہتھ ہے۔ تے ہکو ویݨ ٻیٹھی کریندی ہے، ماں کیندا کیندا ادھار لہاوی۔ اجرکم علی اللہ، او مل کرو۔ ماں کیندا کیندا ادھار لہاوی۔ میں نوکر، میں نوکر، میں نوکر، میں صرف دو ویݨ ہی پڑھنے۔ ماں کیندا کیندا ادھار لہاوی۔ اے عورت آہدی میں کہ سئیݨ توں بھل کے آ ٻیٹھی ہیں، تیݙے پتر دی قبر نہیں ہے، میرے پتر دی قبر ہے۔ اوں مستور دی آواز آندی ہے، میں بھلݨ آلی نہ۔ توں میرے پتر کوں رووݨ ڳئی ہاویں، میں تیݙے پتر کوں رووݨ ڳئی ہاں۔ لڄپال، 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 لڄپال۔ زوار، اللہ تیݙی حیاتی کرے، اللہ تیݙے پتریں دی حیاتی کرے۔ پہلی دفعہ ہک روایت میں پڑھی ہے، ہی شاہ پور، مرحوم عاشق حسین بیدل کے۔ 36 شہراں اچ رل رل کے، 36 شہراں اچ رل رل کے، کربلا توں کوفہ 45 میل، کوفے توں دیوانیہ 60 میل، دیوانیہ توں بغداد 90 میل، بغداد کنے تکریت 140 میل، تکریت کنے انہیں خواجہ 280 میلیں دا ولہ مروائے۔ او تہاݙی ساݙی زبان ہک ہے، وا جوانی مانے ولہ مروائے۔ گھن آئن وارات، وارات او جائے جتھاں اٹھ نہ ٹر سڳدے، جتھاں اٹھ نہ ٹر۔ اوویں مل کے روو جیویں علی دیاں دھیاں چاہندے نا، جیڑھے مخلص ٻیٹھے ہو۔ ہݨ انہیں دا دور ہے، میں انہیں دا دعا گو ہاں۔ وارات کنے رقہ، رقہ کنے گھن ڳن حلب۔ خواجہ میرے جملے نے، حلب او شہر ہے جتھاں اصغر دی ماں دے پیکے بسدے۔ او جوانی محفوظ ہووی، جیویں شہر دے نیڑے قافلہ ایں سئیݨ دی کوک نکتے، او بتول دیاں دھیاں، میݙے پیکیں دا شہر ہی آ ڳئے تے میݙے سر تے چادر ہی کائنی۔ حلب توں عسقلان ختم کر چھوڑن جے ترے بیان کر سڳدا تاں۔ باب الساعات۔ میں معالی دے حوالے نال دبا لیا کے دبا پڑھدا ہاں بھی 3 گھنٹے کھڑی رہی ہے۔ اینکوں ایں واسطے باب الساعات آکھیا ڳئے جو 3 گھنٹے کھڑی رہی ہے۔ اے گواہی ݙیندے، اللہ مغفرت کرے جاڑے مرحوم دی خواجہ۔ آخری عشرہ انہیں شیخ وین شریف میرے کٹھے پڑھیا، جتھاں میرا بھرا کرم حسین شہید تھیا۔ میکوں آکھیا نے گاگری ٹھیک ہے، معالی آلے لکھے 3 گھنٹے، لیکن جیڑھے میری تحقیق ہے، ایں دروازے تے 3 ݙینہہ چپ کر تے کھڑی رہ ڳئی ہے۔ او جیڑھے سید ٻیٹھے، میں اللہ واسطے تہاݙے کولوں پچھداں، 3 ݙینہہ چھوڑو، 3 گھنٹے چھوڑو، ہک لحظہ فرض کرو، سوچو تاں سہی، کھڑی کون رہی ہے؟ میں ویݨ دے قریب آ ڳیا، سارے یزید تے لعنت کرو، سارے، سارے سنی شیعہ، سارے۔ او ذاکرو، تساں ہی لعنت کرو بے غیرت تے۔ کیوں کھڑا ہے؟ پتہ نہیں آسمان کھڑا کیوں ہے۔ پہلے آکھے میݙا دربار نہیں سجا۔ وت آکھے دربار سج ڳئے، اڄݨ نقال نہیں ہے۔ نقال سمجھدے نا؟ آخر اچ آکھے جب تک دربار نہیں سجدا، اس وقت تک بتول دیاں دھیاں میرے محل دے ٻاہروں بازار اچ ولھا ݙیو، شہداء دے سر دیواراں نال کھڑے کر ݙیو، تاکہ سئیں اپݨی حالت ݙیکھن، میری آبادی ݙیکھن۔ دعا کرائے، میں بیان کر سڳاں نیاز حسین۔ مدت دا تھکے ہیں، سئیں زمین تے ٻیٹھن، شہداء دے سر دیواراں نال کھڑے کیتے ڳئے۔ زوار لیاقت آباد، کتاب دا ناں ہے مالیہ السبطین۔ مالیہ والا لکھدے، کوئی پتہ نہیں ملکہ یزید ہندا کوں جو دنیا برباد ہو ڳئی ہے۔ نوکراݨی کوں آکھے کرسیاں چاؤ، میں قیدیاں کوں ملݨ ویندی ہاں۔ اے بزرگ ذاکر نے، خواجہ بڑا محنتان کہ جݙاں یزید بے غیرت کوں پتہ لڳے نا، او جوانی ماݨے، کہ میری ملکہ بازار اچ آندی پئی ہے، اے جتی نہیں سنبھلیا، سدھا ہے محل اچ، آہدے، ہندا، توں میݙی غیرت ہے۔ اڄ بازار نہ ونڄو، اڄ بازار دا ماحول صحیح نہیں۔ کیوں گھبرا کے ٻیٹھے رہندے ہو؟ کیوں گھبرا کے ٻیٹھے رہندے ہو؟ اے اڄ اللہ، میں بہن دے قریب آ ڳیا۔ اے اڄ اللہ لعنت کری، میں کوئی قیدیں دا تماشا ݙیکھݨ ویندی پئی ہاں۔ جیڑھے سید ٻیٹھے توجہ کرائے۔ آہدے جے ویندی ہیں تاں میں پردے دا انتظام کروں۔ حریر عربی زبان اچ، عربی ڄاݨدے، حریر عربی زبان اچ آہدن ریشم کوں۔ بزرگ ذاکر پڑھدن، ٻانہی دے کاݨ لڳیاں قناتاں حریر دیاں، مٹی اتے ٻیٹھیاں ہن ݙوہیں بھیݨیں شبیر دیاں۔ میں پہلے آکھے کہ کوئی پتہ نہیں، دنیا برباد ہو ڳئی ہے۔ جوانی ماݨے تھکی نہ نیاز سن۔ کرسی اتھائیں آن سٹی ہے جتھاں میری وݙی سئیݨ ٻیٹھی ہے۔ خواجہ ہوں دنیا برباد ہو ونڄے تاں بہتر آ۔ در دی ٻانہی کرسی تے، شہزادی کونین زمین تے۔ اے سئیݨ دا مونڈھا لا تے آہدی ہے، قیدیں۔ اللہ سلامت رکھے، بے اللہ تو۔ قیدݨ میں تہاکوں ملݨ آئی۔ بی بی نے میں ݙٹھے، پچھدے، قیدݨ من أي البلاد أنتن، تساں کتھوں دے وسدے ہو؟ سئیݨ آہدی، من بلد المدینہ، اساں مدینے دے وسدے ہیں۔ او جوانی محفوظ ہووی، جݙاں سئیݨ آکھیا نا اساں مدینے دے وسدے ہیں، ایں کنے کرسی چھٹ ڳئی ہے۔ مدینے نی منہ کر تے آہدی، علی ساکنہا أفضل السلام۔ قیدݨ مدینے دے وسݨ والے تے میرا سلام ہووے، میرا درود ہووے۔ قیدݨ دعا منگ، مدینے دے سردار وسدے رہن۔ بی بی آہدے، ملکہ شام، تیݙا مدینے نال کیا واسطہ ہے؟ آہدے، قیدݨ كنت خادمة للسيدة بنت أمير المؤمنين۔ قیدݨ میں مولا امیر المومنین دی وݙی دھی دی ٻانہی رہ ڳئی ہاں، علی دی وݙی دھی دی کنیز رہ ڳئی ہاں۔ دعا منگ میری سئیݨ دا، أجركم على الله، أجركم على الله۔ دعا کر، میں ترائے بیان کر دے۔ اے ڄاݨدے میری طبیعت خراب ہے، میں ترائے بیان ٻہہ تے کرنے۔ کرسی توں لہہ تے زمین تے ٻیٹھی۔ بی بی آہدی، ملکہ شام، تیکوں کرسی مبارک، ساکوں خاک مبارک۔ ساݙے نال زمین تے نہ ٻہہ، متاں تیݙے شوہر کوں پتہ لڳے، ساݙے اتے ظلم ودھا ݙیوے۔ ساݙے وارث کربلا اچ مارے ڳئن، ساݙیاں چادراں یارہیں دی رات لٹیج ڳئن۔ او میں پاکستان میں بڑے مصائب پڑھن۔ خواجہ نہیں مقصد جو شاہ پور اڄ وݙا مصائب تھیوے۔ اللہ واسطے جیڑھے مجلس وچ میݙے سنی بھرا ٻیٹھے ہو، کہیں ملاں دے آکھے لا کے یارہیں دی رات کوں عید نہ کیتی کرو۔ او میرا ماواں بھیݨاں، 11 دی رات کوں اپݨے والاں چ کنگھیاں نہ ݙتیاں کرو۔ 11 دی او سخت رات ہے جݙاں 85 مستور دا سہاڳ لٹیج ڳیا ہے۔ تیکوں کرسی مبارک، ساکوں خاک مبارک۔ ساݙے نال زمین تے نہ ٻہہ، متاں تیݙے شوہر کوں پتہ لڳے، ساݙے تے ظلم ودھا ݙیوے۔ جیڑھا جواب ݙتے، اللہ تیݙی حیاتی کرے تے اللہ تیݙی عبادت منظور کرے۔ آہدی ہے، ٹھیک ہے قیدیو، لیکن وسدے تاں مدینے دے ہو۔ شرم آندے مدینے دے وسݨ والے زمین تے ٻہن، میں کرسی تے ٻہاں۔ سئیݨ دے نیڑے آ ٻیٹھی ہے۔ میں ٻہہ کے بیان کرن، میری طبیعت خراب ہے، ذرا توجہ کرائے، محسوس نہ کرائے۔ کئی ݙینھ توں مدینے دے وسݨ والی ہا۔ میں جیڑھا کجھ مدینے دے متعلق پچھاں، میکوں ݙسیسیں بی بی۔ آہدی أتعرفين علي بن أبي طالب؟ کئی ݙینھ جے توں مدینے دے وسݨ والی تاں میݙے مولا علی کوں ڄاݨدی ہیں یا کوئے نہ؟ بی بی آہدی ہندا جیویں میں ڄاݨدی ہاں، اوویں کوئی نہیں ڄاݨدا۔ مل کے رووو، سارے مل کے رووو، سارے عزادار آکھو، ہائے زینب، ہائے حسین۔ زوار میں چھڑیندا پیا سے، توجہ کرائے۔ ݙوجھی ڳالھ پچھی ہے، آہدی جے توں مدینے دے وسݨ والی، أتعرفين حسين بن علي؟ کئی ݙینھ جے توں مدینے دے وسݨ والی تاں میݙے مولا حسین کوں ڄاݨدی ہیں یا کوئے نہ؟ بی بی آہدی ہندا جیویں میں ڄاݨدی ہاں، اوویں کوئی نہیں ڄاݨدا۔ او جیڑھے سید ٻیٹھے ہو، اللہ واسطے معاف کرائے۔ آخری ڳالھ جوانی مانے کیا پچھیس، اپݨی جا چھوڑیس۔ اڄ کئی ݙینھ میں جیڑھا کجھ پچھاں، میکوں ہولے ہولے ݙسیں۔ بی بی آہدی أتعرفين سيدتي بنت أمير المؤمنين؟ کئی ݙینھ جے توں مدینے دے وسݨ والی تاں میݙے مولا علی دی وݙی دھی کوں ڄاݨدی ہیں یا؟ اوئے ماتم کرو، سارے ماتم کرو، جیڑھے تماشائی نوے۔ آکھو ہائے حسین، سارے آکھو ہائے حسین۔ بی بی آہدی ہندا، ہولے ہولے کیوں پچھدی ہوں، تیݙی سئیݨ دا ناں کیا ہے؟ آہدی کئی ݙینھ نہ ہویا میں تیݙے نال سخت کلامی کراں۔ کئی ݙینھ کیا کی کجا ہے منحوس مقام، کجا میݙی سئیݨ دا پاک ناں؟ بی بی آہدی ہندا، جلدی نہ کر، ذرا سراں دا ملاحظہ کر۔